بالخبر جد ما نمنا انه كثير زعلانين انه كيف صار هيك بالجيش اللبناني وساوموا على ظهره وما كان لازم يخلونه يفلوا لازم يزرعوهم بارضهم يقتلوهم مزبوط هيك ونحن كثير زعلانين من ناحية تانية لنحكي عن جد بأدنى مستوى أبشع طريقة بدي أحكي عن جد انه نحن شعب خرجنا ضرب بالسرماية عن جد لأنه هيك عدد مش مسموح كرمال هيك قضية عن جد عيب الشوم علينا فردا وخرجنا اللي عم بيصير فينا عن جد. C'est pas la première fois qu'on a des corps de soldats. En 2005, on a retrouvé des corps de soldats au ministère de la Défense. Il y a encore des dizaines de soldats qui ont été enlevés et kidnappés pendant la guerre du Liban, dont on ne connaît pas le sort. Donc il était important aujourd'hui de venir à cette veillée de bougie pour dire, un, pour les familles des soldats qu'on a retrouvés aujourd'hui, mais aussi pour les familles des autres soldats dont le sort est encore inconnu, qu'on est derrière eux dans toutes leurs décisions, et que c'est inacceptable que dans ce pays-là, c'est toujours les pauvres et les sans-ressources qui sont victimes et les responsables ne sont jamais connus, ne sont jamais punis. كمان بدي استغل هذه المناسبة لطالب الدولة اللبنانية تبدي جدية أكثر بالتعاطي مع ملف سمير كساب الصحافي المصور المخطوف بعده بسوريا اللي بنسمع بين اليوم والتاني أخبار إنه يمكن يكون مع داعش يمكن ما يكون مع داعش نحن بنطلب من الدولة إنه تكون في جدية أكثر بالتعامل مع ملف سمير وينعطى نفس الزخم اللي انعطت قضية العسكرية هلا تنقدر نوصل لنعرف مصير سمير وين صار ويرجعنا بخير إن شاء الله.